السلام علیکم پیارے ویور، امید کرینا کہ تساں بالکل ٹھیک ٹھاک ہو۔ اساں وی اللہ دے فضل و کرم نال خیر خیریت ہیں، ٹھیک ٹھاک ہیں اساں وی۔ انشاءاللہ اللہ دے حکم نال ساݙا مینار فائنل ہو ڳئے۔ اللہ دے پاسوں خیر ہووے تے اے ساݙا مینار فائنل ہو ڳئے۔ کل اساں لا چھوڑا اس نوں، تھوڑی جنہی فلنگ راہندی ہوئی، اساں کر کے انشاءاللہ گوئیں کھول چھوڑیے۔ اے ساݙا مینار جیڑھا ہے، بالکل اللہ دے فضل و کرم نال اڄ فائنل ہو ڳئے۔ ہݨ انشاءاللہ اللہ دے پاس خیر ہوئی تاں اللہ دے حکم نال اساں اے سارا فائنل تھی ڳئے۔ ہݨ اساں انشاءاللہ گنبد دے ٻاہروں ٹائل لیسوں، اوندی گوش ہو بݨیسوں، اوندی ٹائل لیسوں۔ جیویں کہ اس مینار دی تہاکوں پہلی ݙیہاڑ کول اٹ میں رکھی ہئی تے ویڈیو ملدی ڳئی، او وی انشاءاللہ ٹائل شروع کریندے رہسوں تے روزانہ دی تہاݙے کول ویڈیو پہنچدی رہسی۔ انشاءاللہ جیڑھے میرے پہلے سبسکرائبر ہن، انہاں دی ٻہوں مہربانی۔ جیڑھے نویں ویڈیو ݙیہدے پئن، انہاں کوں گزارش کریساں میرے چینل سبسکرائب چا کرائے، نال بیل آئیکن دبا ݙیوائے، کیونکہ ہر آوݨ والی ویڈیو جیڑھی او سب توں پہلے تہاکوں ملسی، تہاݙی معلوماتی چیز اضافہ تھیسی، ساݙی وی حوصلہ افزائی تھیندی رہسی۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و ایمان وچ رکھے۔ اللہ تعالیٰ تہاݙے اتے رحمت دا نزول فرماوے۔ اپݨا ٻہوں سارا خیال رکھیسو، مستری عمران کوں دعاواں یاد رکھیسو۔ آج تک کے لیے اللہ حافظ۔